तसव्वुर बांधकर मेरे साथ मिलकर दुरूद पाक पेश कीजिए। सलातु सलामु अलैका या रसूलल्लाह, अस्सलातु सलामु अलैका या हबीबल्लाह, अस्सलातु सलामु अलैका या नबियल्लाह व अला حسبي ربي جل ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا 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 الله. محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. إلا الله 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 إلا الله. لا إله إلا الله محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. اذكر الله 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 محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. الله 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 محمد رسول الله صلى الله تعالى عليه وسلم. مدینہ منورہ کا برکت مان کر میرے ساتھ مل کر پاک قرآن پیش کیجیے. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا حبیب اللہ، الصلاۃ
والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نور الله. सलाम के लिए खड़े हो